ਇੱਕ ਸੈਯਦਜ਼ਾਦੇ ਕੋਲੋਂ ਟਹਿ ਗਏ ਸਨ ਤੇ ਜੁਨੈਦ ਵਲੀ ਬਣ ਗਏ। ਓਏ ਇਹ ਦੱਸਿਆ ਜ਼ਮਾਨੇ ਮੈਨੂੰ ਕੋ ਜਿਹਨੂੰ ਵੇਖ ਨਾ ਛੱਜਵੇ, ਮੈਨੂੰ ਕੋ ਜਿਹਨੂੰ ਵੇਖ ਨਾ ਛੱਜਵੇ, ਤੁਸਾਂ ਭਲਿਆਂ ਦੇ ਗਲ ਲੱਜਵੇ, ਤੁਸਾਂ ਭਲਿਆਂ ਦੇ ਗਲ ਲੱਜਵੇ, ਮੈਨੂੰ ਕੋ ਹਸ਼ਰ ਨੂੰ ਪਰਦੇ ਸਜਵੇ, ਹਸ਼ਰ ਨੂੰ ਪਰਦੇ ਸਜਵੇ, ਤੁਸਾਂ ਭਲਿਆਂ ਦੇ ਗਲ ਲੱਜਵੇ, ਤੁਸਾਂ ਭਲਿਆਂ ਦੇ ਗਲ ਲੱਜਵੇ, ਸਦੀਆਂ ਸਦੀਆਂ ਉੱਚੀਆਂ
ਪਤ ਨਾ ਤੇਰੋ ਖਲੀਆਂ ਸਸ ਤੂੰਯੋ ਵਕੀਲ ਤੇ ਜੱਜ ਮੈਂ ਸਾਡਾ ਤੂੰਯੋ ਵਕੀਲ ਤੇ ਜੱਜ ਮੈਂ ਸਾਡਾ ਤੂੰਯੋ ਵਕੀਲ میرے پاس اشتہار کے مطابق دو نام ہیں ایسے ایک نام میں پہلے عرض کر چکا تھا مگر وہ اس وقت تشریف نہیں لائے تھے اور ایک نام ہے اور جناب محترم سجد صاحب بھی تشریف فرما ہے اور جو سجد صاحب کی اس وقت طبیعت ہے وہ بھی پیش نظر ہے احساس بھی ہے لیکن ایک سنا خان کو سماعت کر لیتے ہیں اس کے بعد انشاءاللہ پھر سجدہ صاحب سے انشاءاللہ ہم نظرانہ اکرام سنیں گے محترم جناب محمد نعیم قادری صاحب سے شیز لائن اور بارگاہ سید القونین سید السقلین نے اپنے گلہائے عقیدت پیش کری جناب محترم محمد نعیم قادری صاحب درود پاک اللہ واسطے صلی اللہ علیہ ਕਹਿ ਦਿਆ ਕਰੇ ਹਰ ਕਹੇ ਜਦੋਂ ਤੁਰਦਾ
نظر ماری پڑ کے تار چڑیا بھی دونوں رو زمین تے اگدے نے ایک اب تے ایک بکین ہوندا اے سبحان اللہ دونوں رو زمین تے اگدے نے ایک اب تے ایک بکین ہوندا کوئی مرد زمانے تے زہر ہوندا کوئی زندگی نہیں نس بولنے ہوندا تے دکھ ہووے سر تو پیر تائی سر تو پیر تائی کوئی چین ہوندا اچھا تخت بچارے او یزید ہوندا جڑا پیر بچارے او حسین ہوندا پانی اندر مدانی دا کی فائدہ ایویں پانی نو ورکنا چاہیے نہیں جسینے وچ یار دا اکشم ہوے ایسے شیشے نو ورکنا چاہیے تے لاگے نال ریت نال سجیا دے سابت قدم سرکار کر سرکار کرو پرواز حسین Yeah.
अज मंगलो जो कुछ Ya Rasul
ماشاءاللہ جناب کیا بات ہے،
ਤੇ ਸਜੀ ਹੋਈ ਬਹੁਤ ਪਿਆਰੀ ਬਣੀ ਕੇ ਸਜੀ ਹੋਈ ਹਜ ਕਾ ਮਹੀਨਾ ਹੈ, ਹਜੀ ਲੋਕ ਇਸ ਪਰ ਗੌਰ ਕਰ ਰਹੇ ਹਨ। ਹਜ ਕਾ ਦੁਆ ਹੈ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਸ ਬਾਬਤ ਮਹਿਫਲ ਕੇ ਤਫੈਲ ਹਮੇ ਵੀ ਖਾਨਾ ਕਾ ਬੌਰ ਮਹੀਨਾ ਸ਼ਰੀਫ ਕੀ ਹਾਜ਼ਰੀ ਨਸੀਬ। ਤੋ ਇਸੀ ਹਵਾਲੇ ਸੇ ਯੇ ਕਲਾਮ ਹੈ, ਤੋ ਮੈਨੇ ਬਹੁਤ ਸੀ ਮਹਿਫਲੋਂ ਮੇਂ ਪੜ੍ਹਾ ਹੈ, ਆਜ ਇਸ ਮਹਿਫਲ ਮੇਂ ਮੈਂ ਪਹਿਲੀ ਦਫਾ ਪੜ੍ਹਨੇ ਲੱਗਾ। ਜਿਸ ਦੇਖਣੀ ਹੋ ਜੰਨਤ ਉਮਤੀ